كاب استوديو زينا إيري تي في عزو سلامتنا تقبلوا فنوانا مكتل اتركبوا زي خبركم تعزبتنا كم يتوعلوا ساعتنا أخيلو نلومي حموس شبشت السنة استدالوا زينا تاتوشتن وطان حيزنا لكم قريبنا لنا نمكتلكم بخبر زعدم خالد محمد برهاني فلما أرستاتو ماراثون أسمراز متسنبت كهاديو إيرتراويان نبرت إسرائيل بعلنا سند بلعول معرض سنبيلام منيستري مريت ماين أكبابن أنصار بكلا أير حوور مخطخ كايد زويعو مسابقري وتهدرو بايتو السودان نابل علي سلمويان سبات زقات مقتلت كمرمر هزيزو بريزيدنت تشاينا روسيا مبصحي تسمالو تشايناوي كوبانيا هواوي حمشاي ولدو مرة خبيتات روسيا نمعبال تسماميهم زرزر زينا كاب استفلاليا هاجرات مبرا أفريقيا زموتو لعلي 5 بروفيشنال أتلتات زساتفو ودر ماراثون أسمرا زمت سبت شعات السنة أبقاني قدناتات أسمرا خكايد مخانو هاجراوي فيدريشن أتليتكس إيرترا حبيروم أبزو ودر زساتفو أتلتات إثيوبيا سودان أوغندا دوب سودان كينيا تنزانيا صباح عربي شعات السنة أسمرا خاطيوم إيرترا دما كاب كلن زواتات كومون كاب منيستر مكلخال زمصو أتلتات فرزقي مكونن بيترو مامو فرزق تسقاي غرمايت كابو محاري تسقاي حاج حامد تسوا برهان ستيفانوس فرج حامد قالاب سلمون كبروم غرزغير يوناس يعقوب دبساي تسقن كالوتن كم تساتف نتي كاب هاغراوي فيدريشن اتليتكس إيرترا زرخمنا حبريتا نصيروم تودر كاب سيتي بارك جميرو اب كلتا زوري 42 كيلومتر بمشفان اب ميدا بحت مسكرم كزازم مهانو زتقسا هاغراو فيدريشن اتليتكس إيرترا نعوتات بتقلالا 16500 دولار شلمات تداليو خمزلو فليتوم بزيكازي اب تعلت نزوباتاتن مينستر مكلخالن زوكلا اتلتات ودر فرق ماراثون ككايداين هاغراوي فيدريشن اتليتكس اب موداتا نتودر نممعراق لعل 10000 قدسات كساتفو تصبيت زغبرلو ساعات شوعات قن مقتري كاب سيتي بارك تبغيسو اب بحت مسكرم زازم نقولو زساتف حبراوي غويا كهلو مخانو حبيروم كاب زتفلالي كتماتات إسرائيل اب تيل أفيف زتأخاخبو إيرتراويان بعلنا تنت بالعول معرض تنبيلوم ناي زكايدو تنبل تبصاب بتيحنا لو ميكائيل حدقو كقرويو ኣብ ዝተፈላለዩ ከተማታት እስራኤል ዝነብሩ ኤርትራውያን ብሓደ ሰነ ኣብ ከተማ ቴል ኣቪቭ ተኣኻኺቦም መበል 28 ዓመት በዓል ናጽነት ሃገሮም ብልዑል ድምቀት ጸንቢሎም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ እስራኤል ኣቶ ሰሎሞን ክንፋብ ዘስምዖ ቃል ህዝቢ ኤርትራ ኣብ ዝሓለፈ 20 ዓመታት ንናጽነቱን ልኡላውነቱን ዒላማ ዝገብሩ ከበድቲ ብድሆታት ከም ዝገጠምዎ እንተኾነ ግን ሳላት ጽንዓቱን ሓያል ናይ መኸተ ባህሉን ንኹሉ ዓይነታት ተጻብኦ ሲዒሩ ናብ ሓድሽን ትስፉን መድረኽ ተሰጋጊሩ ከም ዘሎ ብምጥቃስ نملا حزب إيرتران حالتات مكلخالون يوحانو قليزوم حدش موال سلام كم تيزرحو عدلات بدوهتات ونالو زبالاتو سلمون كم زيقاتات بحيال نقحاتن دلدل ودابتاتن عزوز تران متسوات تاريخا وحلافنت كم زسكمنا كنزيبوم اتبع على تغلى كفل مريم ود تغل زركبهم هو بعد دمصاوان بزقربو بهلاوي مسانادو دم يغنيروم بكلا نمكتا منغستي إيرترا سقومتات كوسد مصنحو زفلتيو مخلكال تتقامنت رقيق فيستال بحق دما اكلناتيو ببخبابيو سلاسل نتفتات مقرابون ابز مدايزي زي نعاقب ركتو يزلو نزي ابقمت بمتاو منيستري مريت ماين اكبابن باقاتامي اهقراوي معالتي اكبابي انصار بكلا اير زقبر مخته زتوها هادي كخوني صوي يزلو نزتوها هادي صبصاب تسفى ألم قبر سلاسي بكلا أير أبتعنا دك سبن كالوت هيوتاويانن زوردوت أجمعنا سفحن نبأسني مت سلزلو نمكتو حور مختخ كايد منستري مريت ماينا كبابن توعو ات منستري باقاتامي حموشت سنة أهقراوي معلتا كبابيا وزود صو مجلتي مبزحتو وشغالي كبابياوي تساقم كفتر زت أنحب كلا أير
ደቂ ሰባት መነባብሮኦም ንምምሕያሽ ብዝወስዶም ስጉምታት ዝስዕብ ምዃኑ ብምሕባር መግብን ዝተፈላለዩ ሓለኽቲ ነገራትን ንምፍራይ ሰላሰል ንጥፈታት ጠለባት ዘመናዊ ኣገልግሎት መጓዓዝያ ንምምላእ ምቾት ንምፍጣር ዘድሊ ፀዓት ንምምንጫውን መሬት ሕርሻ ንምስፋሕን ዝሃልኽ ተፈጥራዊ ሃብቲ ገረብ ካብቶም ቀንዲ ጠንቂ ብከላ ኣየርን ሳዕቤናቱን ከም ዝኾኑ ኣብሪሁ ብከላ ኣየር ኣብ ርእስቲ ከስዕቦ ዝኽእል ሕዱር ሕማማትን ሞትን ንሓፂር ግዜ ንብኩል ኣየር ምቅላዕ ዕረፍቲ ዝኸልእ ሰሓፍንጫ ዓይንን ጎረሮን ሕፅረት ምስትንፋስን ረኽሲ ስርዓተ ምስትንፋስን ዝኣመሰሉ ሕማማት ከም ዘስዕብ እቲ መግለፂ የነፅር ዓለማዊ ውድብ ጥዕና ኣብ ናይ 2014 ጸብጻቡ ኣብ ከተማታትን ውሻጥ ኣባይትን ብዝፍጠር ብከላ ኣየር ብደረጃ ዓለም ኣብ 2011 ጠንቂ ሞት ልዕሊ 7 ሚልዮን ሰባት ከም ዝነበረ ኣብ 2019 ድማ ተኣሃዝ ናብ ኣስታት 8.8 ሚልዮን ክብል ከም ዝኽእል ግምት ከም ዘሎ ብምእማት ብክሊማዊ ለውጢ ካብ ዝስዕብ መዓትን ዕንወትን ንምድሓን ብንጥፈታት ደቂ ሰብ ናብ ኣየር ዝፍኖ ብከላ ምንካይ መሰረታዊ ምዃኑ ኣፍሊጡ መግለፂ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብና መወዳእታ መኸተይ አንጻር ብከላ ኣየርን ብሰሩ ዝስዕብ ዓለማዊ ዋዕን ክሊማዊ ለውጥን ንውስናት ሃገራት ዝሕደግ ዕማም ስለ ዘይኮነ ኩለን ሃገራት እጃመን ከበርክታ ግዴትአን ምዃኑ ኣዘኻኺሩ ኣህጉራዊ መዓልቲ ኣከባቢ ሎሚ ዓመት መኸተይ አንጻር ግሎባዊ ብከላ ኣየርን ሳዕቤናቱን ብዝብል ቴማ ብደረጃ ዓለም ንመበል 47 ዓመት ትዝከራላ ኣባላት ዝተፈላለያ ውዳቤታት ሃማመት ዝኾኑ 80 መንእስያት ተማሃሮ ንዞባ ዓሰብ ኣብ ከባቢኦም ዝሰላሰል ዘሎ መደባት ልምዓት ንምዕዛብን ኣፍልጦም ንምስፋሕን ዝሕግዞም ዑደት ኣካይዶም እቲ ብሃማመት ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ዝተወደበ ዑደት ብቐንዱ ኣብ ትካላት ስራሕት ጨውን መጻረይ ነዳድን ዘተኮረ ምንባሩ ወኪል ኤሪና ሓቢሩ ኣብተን ትካላት ዝነጥፉ ሙያውያን ድማ ንድሕሪ ባይታን ናይ ኣፍራይነት ዓቕምን ዝምልከት መብሪ ሂቦሞም እቶም መንእስያት ኣብ ዝሃቦ ርእቶ ኣበርክቶኦም ኣብ ልምዓታዊ መደባት ክሐይሉ ምዃኖም ኣረጋጊጾም ዜናታት ውሽጢ ሃገር በዝ ፈጺምና ኣለና ዝኸበርኩም ተኸታተልትና ንዜናታት ወጻኢ ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ክንምለስ ኢና ሳና ጽንሑም ድሕሪ ምእላይ ፕሬዚደንት ነበር አልበሽር ኣብ ሱዳን ስልጣን ሒዙ ዘሎ መሰጋገሪ ወተሃደራዊ ባይቶ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ካርቱም ኣብ ልዕሊ ተቃውሞኦም ዝገልጹ ዝነበሩ ሰላማውያን ብዘጋጠመ ቅትለት ይቕሬታ ብምሕታት ብህፁፅ ክምርመር ኣዚዞም ኣብ ወንበር እቲ ባይቶ ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ኣብ ዝሃቦ መግለፂ ፈጸምቲ ናይቲ ገበን ኣብ ዝሓፀረ እዋን ተለልዮም ሕጋዊ ስጉምቲ ክውሰዶም ምዃኑ ሓቢሮም ኣፈኛ ናይቲ መሰጋገሪ ወተሃደራዊ ባይቶን ሓላፊ ፖለቲካዊ ኮሚቴን ጀነራል ሸምሰዲን ካባሺ ወገኑ ምስ ሓይልታት ናጽነትን ለውጥን ዳግማይ ዘተ ክጅመር ምዃኑ ገሊጹ መሰጋገሪ ወተሃደራዊ ባይቶ ሱዳን ድሕርቲ ህይወት ዓሰርተታት ሰባት ዝቐዘፈ ግጭት ምስ ሓይልታት ናጽነትን ለውጥን በፂሕዎ ንዝነበረ ስምምዕ ብምስራዝ ኣብ ውሽጢ 9 ኣዋርሕ መላእ ህዝቢ ሱዳን ዝሳተፎ ምርጫ ከም ዝካየድ ምሕባሩ ይዝከር ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ጎደና አልኒልን ኮሎምቢያ ተባሂሉ ኣብ ዝፅዋዕ ፍሉይ ከባቢን ኣብ መንጎ ሓይልታት ጸጥታን ተቃወምትን ብዝተላዕለ ግጭት ናይ ዝተቐትሉ ሰባት ቁፅሪ ልዕሊ 60 ከም ዝበፅሐ እየን ማዕከናት ዜና ከጋውሓቐኒን ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ብዝገበረሉ ዕድመ መሰረት ኣብ ሩስያ ወግዓዊ ምብፃሕ ንምፍፃም ትማሊ 5 ሰነ ከተማ ሴንት ፒተርስበርግ ኣትዩ ፕሬዚደንት ፒንግ ኣብ ሩስያ ብዝፀንሐሉ እዋን ካብ 6 ክሳብ 8 ሰነ ኣብ ከተማ ሴንት ፒተርስበርግ ኣብ ዝካየድ ኣህጉራዊ ቁጠባዊ ዋዕላ ከም ዝሳተፍ ተፈሊጡሎ ብዘይካዚ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ተራኺቡ ኣብ ምድንፋዕ ክልታዊ ዝምድና ዘተኮረ ዘተኸካይድን ኣብ ዝተፈላለዩ ጽላታት ናይ ምትሕግጋዝ ስምምዕ ክኽትምን ትፅቢት ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ዑደት ፕሬዚደንት ፒንግ ሩስያን ቻይናን ዲፕሎማሲያዊ ዝምድና ዝመስረታሉ መበል 70 ዓመት ኣብ ዝጽምላሉ ዘለዋ እዋን ዝፍጸም ዘሎ ከም ዘሎ ጸብጻባት ይሕብሩ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ስልጣን ድሕሪ ምምጽኡ ዝምድና ሩስያን ቻይናን ናብ ሓድሽ መድረኽ ከም ዝተሰጋገረ ከም ውጽኢቱ ድማ ክልቲአን ሃገራት ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ተመሳሳሊ ኣረኣእያ ብምምዕባል ኣብ ኣህጉራዊ መድረኻት ይተሓጋገዛ ከም ዘለዋ ተንተንቲ ፖለቲካ ይረድኡ
ማእከል ናይቲ ኣብ ሞንጎ ኣሜሪካን ቻይናን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ምትፍናን ኮይኑ ዘሎ ግዙፍ ቻይናዊ ኩባንያ መፍረ ቴክኖሎጂን መራኸቢታትን ተንቀሳቃሲ ቴሌፎንን ህዋዌ ሓምሻይ ወለዶ መራኸቢታት ሩስያ ንምምዕባል ምስ ወሃቢ ኣገልግሎት ቴሌኮሙኒኬሽን ሩስያ ስምምዕ ከቲሞም እቲ ውዕል ኣካል ናይቲ ፕሬዚደንት ቻይና ሺ ጂፒንግ ካብ 5 ሰነ ኣብ ሩስያ ዘካየዶ ዘሎ ናይ 3 መዓልታት ናይ ስራሕ ምብጻሕ ኣብ ዝፍጽመሉ ዘሎ ኣብ ሞንጎ መንግስታትን ትካላትን ክልቲአን ሃገራት ዝኽተም ዘሎ ብቢልዮናት ዶላር ዝግመት ስምምዓት ምዃኑ ተገሊጹ በቲ ስምምዕ መሰረት ህዋዌ ኣብ ዝመጽእ ዓመት ናይ 5 ወለዶ መራኸቢታት ሩስያ ኣማዕቢሉ ከዋድድ እዩ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኩባንያ ህዋዌ ኣብ መስርዕ ጸጥታዊ ሓደጋ ዘለዎም ግዳማውያን ትካላት ብምስፋር ንዝኾነ ካብ ኣሜሪካ ዝገብሮ ዕድጊ ፍሉይ ፍቓድ ክሓተሉ ከም ዝወሰነ ይዝከር ብዘይካዚ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኩባንያ ህዋዌ ምስ መንግስቲ ቻይና ጥቡቕ ዝምድና ስለ ዘሎ ተጠቃምነት ቴክኖሎጂኡን ፍርያቱን ሃገራት ጸጥታዊ ሓደጋ ከም ዘሎ ብምኽሳስ መሻርክቲ ሃገራት ኣብ ዘካየድኦ ምምዕባል ሓምሻይ ወለዶ መራኸቢታት ኣገልግሎት ቻይናዊ ትካል ከይጥቀማ እዩ ዝጉስጉስ ዘሎ በዚ ድማ እቲ ኩባንያ ንናይ ሩስያ ቴክኖሎጂ መራኸቢታት ከማዕብል ኣብ ስምምዕ ምብፅሑ ልዑል ኣቓልቦ ማዕከናት ዜና ረኺቡሎ ብዘይካዚ እቲ ስምምዕ ነቲ ኣብ ሞንጎ ሩስያን ቻይናን ተፈጢሩ ዘሎ ዝምድናን ምትእምማንን ዘጉልሐ ምዃኑ ክኢላታት ዓውዲ ይገልጹ ሰሜን ኮርያ ንኒውክሌሳዊ መደባታ ብዝምልከት ዝሓለፈ ዓመት ምስ ኣሜሪካ ዝበፅሓቶ ስምምዕ ክፈርስ ተኽእሎታት ከም ዘሎ ኣሚታ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊኣ ዝገብሮ ዘሎ ተደጋጋሚ ፀቕጥታት እንተዘይቋሪፁ ነቲ ስምምዕ ንምኽባር ክትብል እትኸፍሎ ዋጋ ከም ዘየለ ሰሜን ኮርያ ብ4 ሰነ ብመገድብ ሚኒስትር ጉዳያት ወፃኢኣ ኣብ ዘውፃእቶ መግለፂ ኣፍሊጣ ሰሜን ኮርያ ብመሰረቲ ኣብ ወርሒ ሰነ 2018 ኣብ ሞንጎ ፕሬዚደንታት ዶናልድ ትራምፕን ኪም ጆንግ ኡንን ኣብ ሲንጋፖር ዝተበፅሐ ስምምዕ ኒውክሌሳዊ መሳለጠያታታ ከተዕኑ ከም ዝጀመረት ኣሜሪካ ግና ተወሳኺ ፀቕጢ ካብ ምግባር ከም ዘይዕረፈት እውን ወቒሳላ ኣብ ወርሒ ለካቲት 2019 ኣብ ቪየትናም ዝተኻየደ ካልኣይ ርክብ መራሕቲ ክልቲአን ሃገራት ብዘይ ስምምዕ ድሕር ምዝዛሙ ሰሜን ኮርያ ፈተነታት ሚሳይል ከም ዘየካየደት ፀብጻባት ይሕብሩ በዚ ድማ ካድእ ተስፋ ተነቢሩሉ ዝፀንሐ ቅልውላዊ ሓውሲ ደሴት ኮርያ ናብ ሓድሽ ወጥሪ ከይኣቱ ተንተንቲ ናይቲ ዞባ ስግኣቶም ይገልጹ ነቲ ቅልውላው ንምህዳእ ኣብ ሞንጎ ኣሜሪካን ሰሜን ኮርያን ክካየድ ዝፀንሐ ዲፕሎማስያዊ ርክባት ነቲ ጉዳይ ብዝምልከት ኣቐዲሞም ካብ ዝተኻየዱ ተመሳሰልቲ ፃዕርታት ዝሓሸ ውፅኢት ክርከቦ ከም ዝኽእል እዩ ክግመት ፀኒሑ ب4 سنة أب مبرقاوي شنخ يوغندا استغست برتوع زناب زتنقو حدقا مهما مريت سبعون واتاون كسارتا توريدوم بتي بحريا وحدقا زاقيت حموشت سبات كم زموتو زحبارو سمزتهاجر عصر تتات داهيوم تفيو بمهلاو قطري موتات كزايد كم زغل أميتهم بسنكت حدقا بركت زبال أبايتي كم التدبي كم صعبين ودما أشحت نبرتي كاب أبايتهم كم التمزابلو مع كنا زيناك آلحين نبهرياوي حدقاتات بحفشا نعلق الدما بفلاي كلع كم زغنا بزنقرلو مبرقاوي شنخ يوغندا بزقاتم تدقاقامي حدقاتات مهما مريت سبعون نواتاون كساراتات كم زورد صبصاباتي تقسم أب كلتشان عصرتن كمون أب كلتشان عصرت شمونتن أب تخبابي بيستخدست حدقاتات علغلغن مهما مريتن لعلي 357 كم زموتو يحبر نموداتا زينا أمريكا قرب نايتي أم معبال تكنولوجين مرخبيتاتن حبريتان بحفشا فريات زمناويان تنكسعاسي تليفونات دما بفلاي قداسي زخونه سحو مريتاوي معدن مرقات مس زعدنا هاقراتن تكالاتن زرب كتكايد كم جمرت حبيروم اتزرب منستري مكلخال أمريكا مالت بينتاغون بوكلنا يكايدو خمزلو أفنياتي منستري بحموشة سنفليتوم بينتاغون نزسقون تزيز وصر زلو چاينا تا أمريكا قبل اتاو فرياتا تقبرو زلا وساق قرطن اقدان مزي قارط سدد نايتي اقداس معدن او أمريكا دو كمتبلو دحري متنقاقايوم بمسرت صبصبات چاينا تحت حد سيسو كاب تقلالا عقور تصقاتات معدن كم اتونن لعل 800 اتاو أمريكا نايت معدن دما كاب چاينا مهانو صبصبات ينتصرون بزي چاينا توبو زلا متنقاقتا لعول كتباوي اقداس نتزلو اندوستري ممعبال تكنولوجي من رخيبتات بحفشات تنقساقسي تليفونات دما بفلاي بخبيت كيتصلو سقات أمريكا مس اب افريقا زركبا بنوس عقمي زفري هاقراتن تكالاتن كتزرارب تقديد اللام
أمونغو أمريكان تشاينا تفتيرو زلو نقداو متفنان ناب زلعالة طرزو عريقو كم زلو أبزقلت سلو زلو كلتين هاجرات نقداوي محانقوتات مقاد نتفتات قلو السنت تكالاتن مقرات سدد أقدستي ترى نقراتن فرياتن زتقل سقونتات بموسادن اتخونتات مماليسو يبئس كم زلو كتباويان تنتنت يقلصوم حافظ زينا بس فتسيمنا لنا زخبركم تخطاتلتنا مزترفوا مدبات إيريتي وهنقرفكم بوغنا تحنوا علو